دوستان گوں ما ہمراہ بیت گوں یک افطار پارٹی دگہ۔ گوں حاجی رضا، چہ خبر؟ سلامت بے، ہچ مروچ حال حوصلے نہ۔ گوں کرگوش جان۔ او تو دلیل سوچ نہ کو بچے۔ دلیل چی؟ اوڑے ایرگے ترافیک می جاوے تا تے نہ۔ اے یعنی ورودی پشت خط ایرگن ترافیک داری۔ فکر کنید شما۔ حاجی شنی کافه ایں و اے ہم قبرستان اے طرفا و ہم ازدواج لوٹیت شتوانی دریافت کنید و ہمیشی کہ ترافیک تگیرا۔ آخر ترافیک خلاص بو۔ چون چه حس داری کوئی ترافیک؟ کجا تمام ہوتا تے کا؟ اولی بار تو عمرے تے ترافیک نے؟ واللہ اولی بار، من اینو نزدیک 5 سال بہ میرجاوہ تاں، ہو؟ ہاں۔ ولی اے ترافیک اولی نیست۔ بار اے ترافیک دیست۔ اے ترافیک نہ دیست، درست۔ ہاں، اے دا نہ دیست۔ اے ہم راہاں میرجاوہ، اے ہم جائے کہ ترافیک تگیر کرتگ۔ اے ہم کافه مهر۔ اے کافه خدا بیامرز۔ چیرے نشتگ؟ اے عطر جتو عطر۔ ہاں۔ اگہ بیا ماشین تا من شما را سردرد مکہ عطر با۔ نین کہ قوی۔ چی باز قوی عطر، باور کنے۔ ہمیں عطرو کہ قیمت تین پہ 3000 چکا بوتا۔ چنکہ؟ ہر چی آسمان سر بوتا۔ ہمیں عطرو کہ رے گرے 200، 300 ہزار تومن۔ ترا باور ہے بھی؟ نہ۔ تو بیا من ترا کم جن۔ نہ، نہ لوٹی۔ عبدالحی یا جتو کم۔ نہ، نہ لوٹی۔ دا حاجی صمد، کم شما سمبوسہ گی۔ اوڑے 2 ساعت رابطہ پہ ما سمبوسہ یا خدای۔ تو فکر کن۔ حال بی، پرواہ مکن۔ دیگہ کئے را زورے؟ رایت۔ محسن انگہ ما گبریم زورے۔ ساعت ہم سے کن۔ خب، باز 4:35 دقیقه۔ خب۔ ولی نی ساعت ہم چی کسے؟ 4:35 دقیقه۔ محسن اب زوریں، بریں عادت ءَ بوجی جوڑ کنیں۔ تو لکشی بہ نظر من۔ تو چے شاہد؟ آ گوتا کارداری۔ ساعت 5 آتے در رے پدا بوجی چی موقع جوڑ کنے تی۔ ما آماده شده همه چی گپته، یک پکوڑا سمبوسه گپته، ریاض جنه بره گرده۔ چی ہشی؟ اے شخصی ہے ورا۔ در مورد کش مقصر کئے؟ مروچی۔ من شی آقا۔ ساعت 2 پہ من زنگ جتن، نپادی کرتا آماده اشتے درے دپا۔ انو یا تا ساعت 5 انت۔ جمع کل 20 دقیقه وقت دارے۔ نیم ساعت مشمر راہ۔ اے جان، تو من آماده بوتوں، وسالان آماده کرت، زرت تے جابا ہشت، خود طول کش 1 ساعت دیگه۔ وسال، وسال ماشین۔ او، تو وقت وسالان آماده نہ کرتگ ئے۔ پشی زنگ جن پہ مردمان۔ ما شما نزانش ما میرگے کچیمک دیر آماده۔ کچیمک، ما کچیمک انت جوانی دی۔ ما درجه یک زنگ بجنیت، منو میر آماده، بیا درے دپا برو۔ باش، انو برو کہ دیر۔ وسالان بیارین مشاہد کت کنم۔ ہاں۔ شکر دا۔ او۔ نون شرا بیار ایدنا سب کسا۔ ایدنا بل۔ نون ایدنا بل۔ نون ایدنا بل۔ نون ایدا الن شلن۔ ہو؟ کوش تئی زلفانی سارتیں، سارتیں، باسا دست جان، دست جان، اچ سنجے سمبینی، جیگلا سا دست جان۔ کوش تئی زلفانی سارتیں، بو باسا دست جان۔ صدی کیپ گلاسا دست جان۔ روچ سنجے سمبینی جی گلاسا دست جان۔ کہ گندے قاضی محسن در حال وصل کردن چراغ جادو و رضا۔ بیگار چیے؟ مریض۔ او تی سپرا گوات ہوئے۔ بلکنا تئی عشق پار روچ۔ پچے دا بشخاک بیوش۔ وقت یک چیزے تار و چیشانا گوشتے کہ ورقے سرا نوشتگے و فلان فلان، مرچی وت بیوش۔ گندے پس نی قدرا زانت نہ زانت۔ ہمیشہ لیست کار اوکے۔ آفرین۔ آفرین۔ سمبوسہ ہم پاچ کوئے۔ تا دست ما جبلے۔ چیش انت؟ مروچی ہڑتال نے؟ تا چیش مروچی ایشی ویشی وترا جنن۔ مروچی شام قصہ دے چچر۔ شام بدون برنامہ ریزی آتان۔ کجا بدون برنامہ ریزی؟ مشا دوشتے سمجھ دکان نشتہ تے۔ برنامہ ریزی کجا آئی ورتے؟ من چیش مروچی تفریح تا ساعت 2 پہ من بند خدا زنگ جتا۔ ما استاد آمادہ سر و مرو گندہ پتہ اوشتاتم تا کدین ساعت 5 یا تا 5 و 10 دقیقہ، یعنی جمع کل 20 دقیقہ من تا پہ آزان۔ واہ۔ سال گپت شارے تا۔ جنگ بو شارے تا، تریلی لگت بہ تائیلندی۔ شارے تا خدا نام۔ تائیلندی لگت بہ تریلی۔ کش زندہ آغا بے۔ انت چیئے؟ ہم دگہ ان نشتگن کہ آزان بی۔ آزان بی دبوج بی گڑ نوک لکن بی آشپزیا۔ وتا سا دست جان، روچ سنجے سمبینی، جی گلا سا دست جان۔ کوش تئی زلپانی سارتیں بو باسا دست جان۔ شروع کرتا وتی آشپزیا۔ فعلاً دوستان گشنا مرتگن و رضا سیب زمینی لاسہ نبا۔ تا چے شے مشمار شام ایدن؟ بوج ساعت آمادہ۔ ما زانت، بلے سحور ہچ ما نزانت چی ساعت سحور۔ کو صبح بی۔ تازہ نوک سیب زمینی لاس بیتگ۔ خلاص نہ بوتن کجا آئے۔ بو۔ چون آخر شما غذا آمادہ بو؟ آمادہ بو، ہم تسے کہ یہ میز چی ہے کہ بشقاب ہم۔ تشے بسان کامال ریت۔ باور کا۔ چے شے؟ آخر اشانی نان جوڑ بو، بالاخرہ بعد مرگ سہراب۔ یہ خو بدون برنامہ ریزین افطار پارٹی ہے، درست ہے؟ برین دستان شدن لالا۔ مسافر عبداللہ چونیت؟ دعوتی رضا پسے گوشت۔ نوشابہ ہم است۔ نوشابہ برانی۔ کدی ہوری رگامی کیت، کدی شنزے بجن پلاں۔ سنگاری وتا موسم بساڑینی دل اللہ۔ کدی کاروان جنزی۔ ولاگ ہڑتالی ایں ولاگ، خلاصہ دوستاں معاف کنیت۔ شباب موسم برابر کرتا۔ لامپ میں سوت۔ نثاری دل۔